ات، دور و ہیبت و میدان ات۔ سلوات گوں عرب چالان ات، سوریا 24 استان ات۔ سوریا استنبول مج و دنزان ات، فوج و لشکر و گرندان ات، بازیں گریوگ و کندان ات، ہرچی کہ حمزہی خاندان ات، آ روچی دو گروہ بیتگ۔ ہرچی کہ حمزہی خاندان ات، آ روچی دو گروہ بیتگ۔ گروہے چہ دمشق ءَ گوستگ، انچو پر رودراتک ءَ رپتگ۔ ان دمشق ءَ دیم پر رودراتک نی ایران ءَ۔ یک گروہے چہ دمشق ءَ گوستگ، انچو رودراتک ءَ رپتگ، ملک و کشوراں بہر بیتگ۔ چندے کندہار ءَ نشتگ، بازینے ماں عمر کوٹ رپتگ، سندھ، قومے حیدرآباد نشتگ، یک گروہے ماں حلب جہ کرتگ۔ لہتیں ہمودا حلب نشتگ۔ پت و تورہش یک کرتگ، بلے پاکن پت و تورہ یک بوتگ۔ مردے ہمے زمانہ، مردے مکہ ءَ در کپتگ، ضحاک عرب نام بیتگ، ابن سابق شام بیتگ۔ فوج و لشکراں مان بیتگ و جنگ ءِ بنپدی پرینتگ و ترندیں مرکبی سرینتگ و ہر دیما نہیبی داتگ و ملک مردمی شور داتگ و قومانی بسات دور داتگ، پسات وشی بسات۔ در کپتاں مڑوکیں گازی و زرتاں خنجر و شیرازی و مہری و روکیں تازی و بغداد اش کتگ اعتراضی و ہچ پیما نباں راضی و شت بصرہ ءَ گلنازی گوستاں پہ گل و ہمبازی۔ ایران تہا ایر کپتاں، البرز کنارا نشتاں۔ کوہ بندیں کلاتش بستاں۔ ہر جاگہ گدامش کشتاں تو برجاہ و یقینا نشتاں۔ سبزیں کہچرش چارینتاں۔ تعلیمش دگہ یات کرتاں۔ آ تعلیم وتی شموشت، عربی مربی شما۔ تعلیمش دگہ یات کرتاں، الفاظش بلوچی زرتاں۔ رسم و ڈول وتی ترینتاں، قانون بلوچ پرینتاں، پراہیں جامگ و شلواراں، پاگ و چوٹو و سیمکاراں، زہم و اسپر و تلواراں، گوں تیزیں مرکب و رہواراں۔ دائم ماں مجاں الگاراں و دنزان ات مشد گوں سواراں و تیگی ہیبت و پیکاراں، گوستاں سال ردیں کتاراں۔ بازیں سالے ہمے ڈولا گوست، ہمیشان زہم جنگی و جنگ و پتار و برو مشد و برو شمال و برو ادا و تہران تگران، خلاصہ ہمدا بر سال گوست۔ وارتگ سرگچل نامداراں۔ نامدار مردم وارتن سرگچل ٹیم گوست۔ کپتگ ناتپاکی یاراں۔ گوات کنتش گدام گون داران، لوکش پاد کتن اگاراں، لوک اشتراں۔ دیم پہ پہرہ و رودباراں۔ این ہمشہ کہ سید ظہور شاہ ہاشمی قصہ ادا کاری، بلے نیشہ مختصر آرتا آئی گیشتر۔ یہ گوشی آخر دور چون چہ سید ظہور شاہ ہاشمی نی چیز بیتا نا۔ نی کہ ہمنی کہ حملہ کن ساسانیانی بادشاہ حملہ کن انوشیروان۔ یہ احتمالاً ہمیں ٹیم انت۔ گوشی نی وارتگ سرگچل نامداراں، مزنیں مردم جنگ بوتن، کپتگ ناتپاکی یاراں، گوات کنتش گدام گون داراں، لوکش پاد کتن الگاراں، دیم پہ پہرہ و رودباراں۔ کرن دو گوستہ چہ سالاں، دو کرن گوستہ، گڈا جہ جتگ دلاراں، قوم کوپئی سرداران، یہ روچا امام وحدت، 200 سال کہ یہ بلوچ آتکن پہروان نشتن، ادارے ودا جنگی پر بندگ بی۔ تاریخی حساب ہاں جوڑ درکے۔ انوشیروان مثلاً یزید جنگ احتمال 200 خوردے بہرحال گیشت سال اگ بی تاریخی شی نہیں شہری تقریباً جوڑ درکے۔ ودا وشی کوفہ جنگی بیتا، یہ روچا امام وقت۔ اختیارات یزید مان تختا۔ کاری کرتگ ات بدبختا و شمر لعنتی لختا و کرتنت شہید ناماور اولاد علی شیر نر و دین مذہب رہدربر۔ شہر کربلا بے درور، دعاگو شاپہ محشر، ماہ گوستگ ات چہ جنگا، زار بیتگ حلب رنگ رنگا۔ کوپہ داں حلب ماہ داری حال روگا، حال کشو حلبا، زار جنگ بی حلبا۔ بلوچ پیسر گوشتی بور مد حلب پش کپتن نا۔ گڈ چہ یزید جنگا پاد آتکن چمود دل تنگا۔ آ بلوچ کہ پش کپتگ تن پیسر نیاتکگ تن۔ آ روچ محمد ات راج سر، پیرک بلوچانی محمد آ روچ کہ یزید جنگ، مکہ جنگ امام حسین کو یزید گورا چہ زہر کو محمد رہدربری چہ سر دراتکن چہ اودا سوریا۔ آ روچ محمد ات راج سر، پیروز ات یلیں ناماوار۔ در کپتاں ملوکیں سرور، راجش زرتگاں ہمسنگر و لڈان و روان در پہ در، مالش بے ستون ات میہڑ، بے ستون ءَ دماتکاں۔ چارینتن تمامیں کشور، جاگاہش نبیت نز و گور۔ ادا چار، اودا چار، چار نہ مزا نہ دئیگ۔ تا کہ کجا؟ دزاپا منندی بیتاں۔ آتکاں پر ہمے جاہ کہ وتی براتش 200 سال پیسر آتکگ تاں دزاپ۔ دزاپ منندی بیتاں۔ نزیک گورے جاہ گپتاں۔ ہر یکے گورے نشت۔ ہر دیم ءَ گدامش شپتاں۔ سیاہیں گوالگش پر بستاں و شادان و گل ات نود بندگ۔ پیروز ءَ جتگ برچنڈگ، بچکندگ۔ گوشتگ سرنتابیں رندا۔ گوشتے بیارت منی گلیں پرزندا، شیہک شر نہ انت پر رندا۔ سردار کت ملوکیں رندا، پاگ و چوٹہ و پربندا، نشتاں ماں وتی آبندا۔ لاشار ءِ کماش نودبندگ، رنداں شیہک ءِ پسندگ و شیہک پہرہ ءِ باشندگ۔ شیہک پہرہ نشت و بومپور گوں یلیں نودبندگ۔ بومپورا نودبندگ نشت کہ کئے؟ گوہرام پیر پتیں یا پیرکیں۔ شیہک چاکر ءِ پتیں۔ رند نشت ایرانشہر، ہوت نشت بومپور۔ شیہک گوں وتی خاندان ءَ ہر روچ مجلس و دیوان ات، رند ماں پہروا پرشان ات، نودبندگ یلیں دوران ات، آپی کہکش و کوران ات، بوران تردگ و میدان ات۔ بومپور ماں مج و دنزان ات، آ روچ غیرت و ایمان ات، وش ات گوں یلاں ہمراہی، قول و وعدہ و یکجاہی، آ روچی تپاک ءِ وہد ات، نیکیں طالع و پربہت ات۔ ایشی وقت ات لگت ات۔ آ روچی تپاک وقت ات، نیکیں طالع و پر وقت ات، دوستی و حیات و پت ات۔ دور ماں آہرا جہل کپتگ، بالاخرہ شت شت جہل کپتاں دور۔ بہتش دیم پہ چیرا وپتگ، راجاں ناتپاکی کپتگ۔ وہد متا بلوچ ناتپاک بیتاں۔ بیم و دہشتش کم بیتگ۔ ڈڈ اتاں، جتنتش گجر، گڑوبا، بندر، مدر، کرمان، مرمان، اے جن ہر رو ڈڈ اتاں۔ تا نزور بیاں بیتاں، وہد متا ناتپاکی کپت، نزور بیتاں۔ راجاں ناتپاکی کپتگ۔ بیم و دہشتش کم بیتگ۔ ہر یکے گورے شنگ بیتگ۔ نی شنگ بیان بیتاں۔ کم کم ءَ پدا جم بیتگ۔ نودبندگ شتگ چہ کارا، پاگی بستگ پہ لاشارا۔ گوہرام یلیں نامدارا، شیہک عاجز و بیمارا۔ مہری بخشتگ سردارا، شیریں چاکرے بورسوارا۔ شیہکاں پیر بیت و وتی مہر سرداری داتن چاکرا و نودبندگا داتن گوہراما۔ ہر روچ مجلس و دربارا، پدا ادا بلوچ طاقت گپتاں۔ ہر روچ مجلس و دربارا رنداں ہور گونا لاشارا و تاریخ جوڑتگ اشارا، گالاں گوشتگ انت کتارا۔ واجہ یہ رنگا نی حکومت آتک رسے نایتن چاکرا و گوہراما۔ نی ادا چہ رند پدا نی دگہ لمبا چوڑاں شعرے، اینچو چہ دیوان حوصلہ چہ ڈن، بلے مختصر آتک ہم درسے۔ منتوار۔ دادور کجا علم، کجا کہ حمزہ؟ حمزہ، امیر حمزہ گوشن، امیر حمزہ عبدالمطلب احتمالاً۔ حمزہ ابن عبدالمطلب۔ شی و بلوچی و نہ عربی۔ منتوار، منتوار۔ شاعر کئے بوتہ شعر؟ آدم جو۔ شاعر نام نے، ہچ نام پر نے شاعران۔ بل قدیمی شعر ہیں، ہما چاکر زمان شعر۔ نام نے کہ شاعر کہ کئے بس نام نے۔ یہ ہم چاکر دوران شاعر ہیں۔ لہتے شی شوالان بستگاں، واللہ اعلم بالصواب۔ جی، منتوار۔ بلے یہ شاعران 400، 500 سال عمر ہیں۔ قدیمی دبگال انت، رستگ انت، پدا رند آشی کہ ہمے دیگہ ہاں، ہاں، یہ دیریں شعر، انی شعر، نہ، کم از کم 300، 400 سال گیش ہیں، انی شعر سنے۔ ہاں، شانچ سینگ حفظ بیتگ انت، تا ہمے لکھاں پڑی وعدہ لکھا بیتگ انت۔ شاعراں زانگ نہ کار علمی کا۔ بارے شے شوالان یا دگری خدا انگا زانگ نہ شاعراں۔ یہ ہما سید ظہور شاہ لائن ءَ گوشگ ءَ، ہما لائن ءَ کہ سید ظہور شاہ گوشی، یہ ہما لائن ءَ تقریباً جاگہ کہ سید ظہور شاہ چیدا چہ الہام زورتا چمی شعر نا۔ ہاں، بالکل۔ ملا ابابکر کلمتی شعران کتاب تو وانتا نا؟ بلے قاضی، چیزی من وانتا، باز نہ۔ قاضی محمد عمر سربازی کتابی نوشتہ بر حسب ہمے شعر کہ بلوچ، درست بلوچ نے جہمنند بوتگ، ہمے بلوچستان ءِ زمانگ گوش اسلام کہ یہتہ بوتہ، یہ تعداد چمشان برتگاں مرز شام برای نگہداری، ہما مرز شام ءِ نیمگ ءَ، ہما حلب و ہما قسمت۔ و پدا زمانے کہ یزید امام حسین شہید کتہ بوتہ، شاہ پدا زہر زورتگ، چہر کتہ۔ شاید بر حسب ہما چہر گڑا ہمے ہبر گوشتگ نا، یہ ہمے ہبر من وانتا چیتن گڑا ہمشتا نا۔ بر حسب حتما گڑا ہمے شعران قصیدہ یہ مطالب نوشتہ۔ آئی گوا بلوچ پیسرا آتگاں نا، گوشتی آتگاں البرزا نشتگاں، بر وہدا ہمود نشتگاں، مدت ہا کرنا کرن گوشتی نشتگاں، رندا پدا نی اختلاف کپتا، سید ظہور شاہ شعر مطابقا نا، حملہ کن کہ جہنم کن ساسانی نام مگے انوشیروان۔ یہ کہ حملہ کن، یہ گیلانی مردم، بلوچان مردم بانا، گیلان مازندران، ایشان گری کن با شہران درستان مان داریت، گون داریت، گیلان مازندران جن گرک کن، یعنی بور بلوچ کپی ہمیں البرز کوہان سر کپی ایشان گپت نہ کن۔ آخر ایشان واسطہ دنیا تنگ کہ، یعنی میزان میزان جار کپان کن، ہمشی گوشی نی تچان، چرا انگو مارا نیل ما نزور بیتے نا۔ شمالی علاقہ جاتا تصرف کن نوشروان لشکر۔ دیک شہر دست رو، نی میزان میزان چرا نی مار درد نہ وا۔ نی میزان کاینت، کاینت تا بلوچستان شان فٹ کشن۔ اولا نہ بلوچستان، کرمان و جنوبی علاقہ بم و جیرفت و جلگہ و ہمیں علاقہ تا ہم نندان کن۔ میزان، میزان، میزان تا پہروا بمپور ادا، نی چرا کہن کشارن آپن ہمدنی، وڑے بور وعدہ ہمدن تا 200 خوردے سال کہ مرد گوشن گوستا، آ بلے بور ہمود نشتہ بیتا وشی، آدگہ ہنی پدا گڑا آتکن زہر زورتا چا امام حسین مرگا، نی آتکن ہمدا ور بیتن، پدا دیگہ چیزے 100 سال ہمدا گوزی، نی گڑا چی؟ نزور ترن جنگ داخلیاں، جنگ داخلی نہ، اختلاف کپی۔ پدا ہمدان بور دن، شیراز دن، داراب دن، لار دن، کجا بارا بار حملہ کنن بلوچ۔ چون برا مثلا کرمان گرن، شیراز گرن، بندر عباس، ہمیں چند صد سال کہ ہمدا گوزی۔ جنگ چوپ کنن، آکوب ماکوب لیس میسی وغیرہ، ایشان اسٹوری آدم بانگ درمیان۔ نی رندا نی کہ پہ چاکر و پہ گوہرام رسی حاکمیت و نی پدا چاکر میزان میزان رو ہمشن ڈاڈر وتی سرزمین کنت و گوہرام ہمشن جگین رو نندیت۔ پدا ہمشن جنگ شن شروع بنت۔ اما گوہر ایرانی سرا کہ 30 سال دارن و بلوچ گڑا سک کمزور بن، انچو کمزور بن کہ اثرات ہم تا روچ مرچی ما گندگا ایں۔ یعنی جمعیتی لحاظ سک کم بنت و پروش ورن کلن، سک، سک نزور بن گڑا۔ گڑا شر پیش بلوچاں داں چہ قومے بیتہ ماں بلوچستان ءَ؟ نہ گوشاں؟ پیش بلوچ، بلوچ ہمشی بیتہ نا، بلوچ کہ آتکن ادا اینچکیں قومے اتوان، یہ غیر آبادی ملکی بیتہ، ادا اینچو آبادی نہ، بلوچاں داں چینچو ادا یہ کوہستان کئے نندی بے آپ بے چیا؟ بلوچ آتکن اشتن ادا آباد تو کئے ادا بیتہ تمدن اینچکیں، یہ پٹا کئے پارے نندی بوم پر چی ہے مثلاً؟ یا یہ کوہ سرباز مرباز، یہ چار مچ ہمیں بلوچاں کشتگن، پیسر چی بیتہ؟ چی شہر نہ بیتہ، یعنی پاٹ گیابان اندر نا۔ اگہ چار نفر بیتہ، ہمشن جذب بیتہ، بلوچ فرہنگ تمدن توکا نا۔ بل میلیونی جمعیت در نہ بیتہ، اگہ بیتہ 10، 20، 30، 40 ہزار نفر مثلاً بومی، یہ بلوچی فرہنگ و زبان توکا جذب بیتہ، آنی نجاہ نہ، کہیں کہیں نہ۔ اگہ بیتہ، حتما بیتہ چیزے، بلے اینچکیں پبلک نہ بیتہ کہ مثلاً میلیونی مردم بوشی۔ 10,000، 5,000 دا ودا بیتہ، یہ جذب تمدن بیتگاں بلوچ۔ بلوچ مان رتکہ ملک توکا، آ جذب بیتگاں، نیو کس اصلاً نزان کیاں کئے نہ۔ احتمال ہمیں دعوی بیتہ۔ تو اول انقلاب 35 میلیون تو جمعیت ایران کم کم اضافہ، یہ فلات خالی بوتہ نا۔ گیشتر تمدن ہم نہ، نہ، بالکل۔ یک قوم بیتا پیش بلوچاں، یک قوم مردم دا زندگی کتا، پچے کہ آثار ہستیں، چی ہستیں کہ بیتا۔ اگہ بیتا، بلے ہمدا جل بیتا، دگ جای در نشتا، بلوچ نجر نکوشتا، ہمدا بلوچن گوں زندمان گوازینتا، ہنی ہم بلوچاں۔ نیکہ دگ قوم مثلا ڈول مکن، ہچ کس نہ بیتا، اگہ ہرچی بیتا، ہاں بلوچن توکا ہور بیتا، پدا بلوچاں نی۔ دگہ ہچ نیک انسان چدا تتکشتگاں، ہاں؟ گوشاں، میر ابراہیم دگری کاری میں سر ڈول کوا، زابلی ہاں، ہاں، کاری مرماجی زابلی مابلی۔ استرالیا یک بر مزنین وت وتی جند نا۔ نو آ وہدہ کہ کاپیتان کوک ادا آتکہ بیتہ، اے ابوریجنل ایشان انچ طائفہ، طائفہ زبانان مختلف ایشان توکا بیتہ۔ ایشانی جمعیت ہم چہ 800، 900 نفر چہ گیش نبیتہ، گونی مزنی بری توکا نا۔ اور تا مروچی تک اے قوم چنی وہدی پہ وتی جمعیت پہ 1 میلیون و نیم گیشتر نرستہ۔ کہ بلوچستان ہم ہچین مزنیں ملکے کہ بری اود زندگی کنگ سخت بیتہ، گناہ گرمی و گناہ بی آپیان توکا و پدا پد مثل آدگہ جاگہ نہ بیتہ کہ دیما شتگیں ملکے بی بی کہ بلوچ آتکگ انت، ایشی اش آباد کتگ و نشتگ انت۔ اینچو پتانسیلی نہ بیتگ، مثلاً دگہ مزنیں تمدن ادا پیسرا بیت، موجود بیت، مثلاً دجلہ فرات نہ بیتہ، رود نیل ادا نہ بیتہ۔ اگاں کوہی چار نفر ادا بیتہ، پشوانگی اش کتہ، چار نفر نشتہ، گدامش بیتہ، یکے چار ماچ کشتہ بیتہ، گوانڈیں جمعیتی اگر بیتہ، مثلاً ما گریں بلکیں براہوئی بیتیں کیس، ہاں؟ بلکہ براہوئی نشتہ بیتیں ملک ہم سے، وہ ہم بلوچن تو دگہ چشیں چیزے ادا نہ بیتگ، مثلاً دگہ قوم بی، دینا مثلاً ما بجنیں بتاچیں، ما آن سرزمین ببریں۔ یہ یلو ہیں، اللہ ملکی بیتا، بلوچن برتا۔ بیت کن براہوئی ببا مثلاً چار دان، بالکل انچ، بالکل انچ۔ من نگوشم کہ دگہ قوم یاداں بیتا، من گوشم دگہ پیسر مردم ہمدان بیتا۔ مردم ہمدا بیتہ، نزانم چے بیتگ، بلے مردم بیتہ، اشی تا انسان و ہر جا بلکن بیتہ، بلے یعنی اینچکہ تعداد نہ بیتہ، کم مک بیتگاں۔ نہ، اشی تازگی چیز کہ 1400 سال گپ ہے، 1400 سال ہیچ نہ۔ یہ چیز یک ما بلوچستان گندگ 1400 میں چہ ابراہیم 1400 و اسلام ہے، و پیسر و، ای پیسر و پیسر گوشی، نوشی 1400 سال نے آتکا پیسر گوشی بابا بلوچ بیتگ ہم دانا، وا گوشگ مرد کا وا۔ زمان اسلام لشکریہ، ہوشم جے اسلام لشکریہ تے کہ ایران گری، ہما نمائندہ کہ سفیر جنگی بوتہ، باج کہ ایران گپتہ، عمر ابن وقاص بوتہ، کئے بوتہ، یا سعد ابن وقاص، اچھا، نام دیگہ یاد نہیں۔ آ گوشی بگل ایران دگہ ملکے ہا کسانی منی گرون نام مکران، مکا ہنچ چیزے بیتہ۔ گوشی یہ مردم، من یہ ملک کسانی ملک کش ایران منی گرون شما اجازہ دے۔ گوشی او شی جنگ نہ، ایران نزان چند وہدے تو کشی، 6 ماہ طول کشی۔ حضرت عمر حیران بیت، سپیر راہ دہ و شہرش و بریشان حال بگیری۔ یہ بلاہی ایران پادشاہی شما یہ چه زود گرفت، تا گوشی و کسانی ملک۔ گوشی ہو، یہ کسانی ملک بلے شانی مردم سکین بہادر، پدا شان لوگ جاگہ کوہان سرا، جبال سرا، شانی ورد و وراک چار دانہ نائیں وتی یک کپے نگہ گوری تشی جوانا پہ بہادری نہ۔ اور پدا جنگ دیں، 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 ہمینچک مسلمان بہ، شپ خسته بہ یا ہفتگی خسته بہ یا مسلمان بہ۔ ما رویں دیمتر، یہ سفیر مثلا ملک امیر یہ رکن عربی، شاک روان دیم، شاک پدا پر تر، پدا وتی دین روان، آ امیر جنا کشان، پدا چہ پشت جنا اسلام لشکر، گوشی مارش نو ہنچو سرگرم کتا۔ نو ہم دا حضرت عمر گوشی، حضرت عمر گوشی شما یک کاری بکنی۔ جان، جان۔ اے بچا، اے وادگڑیں کسہ، اے ہبر ہچ باور مکن۔ لہتے چیز وادگڑی نہ، نامہ ای ہست، من نزانم کجا کتاب تو نامہ ای نویسیت۔ مکران چمود گوشی شما گوش سکے ہیرے دارے، گوش شما دیگه یک کاری بکنی۔ امیر، حتی گوشی امیر عرب ایر مکنی، چن شما وتی مردم، چمان وتی، شما کہ آ ملک گری، چمان واد یکی امیر کنی مثلا۔ ہما قوم وتی وت داری ہم امیر۔ نو ہمے کار کنن، حضرت عمر ہبر زورا، ہر جا کہ گرن فتح کنن، چما ملک وت یکی امیر کنن۔ گرو نو ملک قبضہ کنن تو ہلن ترا چوش نہ۔ ہست بس، ہمیں چو وشا مان نبیتا کہ حضرت عمر کم بہتا۔ بزاں لہتے وتگڑیں گپ ہم اشی قوم توکا چہ یک جاہے جاگہ کتا نا۔ یکیں گپ ہمشی کہ البتہ من گپ ادا ابراہیم ٹارگٹ کنگ نہ انت، پیسر ابراہیم سک باز مردم بلوچ من گندگ آں۔ ہمے گپ کننت کہ ادا کئے نندوک بیتگ پیسرا۔ اگہ ما چو بچاریں، چہ انچیں بے وطنیں قوم نشتگاں جاہے، مروچی آ ملکش وتی نام کتہ، کشورش، ملکش، پرچمش، فوجش، بہرحال ڈڈیں ملک قوم زانگ بنت۔ و ہچ آ گوست ہبر نہ کننت، کئے بیتگ، کئے نہ بیتگ۔ اگہ ما چو بچاریں، گڑا عربستان کئے بیتگ، سوریہ کئے بیتگ، عراق کئے بیتگ، ایران کئے بیتگ، اوگانستان کئے بیتگ، دگہ دنیا پاکی ملکاں نہ۔ یک اشی دگہ سلتریں چیزے مئے توک جاگہ اش دور، جاہ اش دور داتہ۔ بلوچ بدیں روچ، بلوچ اگہ شریں قومے بیتیں، ملکی اے ہشکیں سرزمین نہ، نزان کہ اے سرزمین اگہ ہور ءِ حساب کم، کم ہور بیتیں یا کم بارندگی بیت، بلے مردک ءَ و گنجے۔ چی چی نیست تئی ملک ءَ، چونیں مادن نے، چونیں دریا، چونیں تلاو، چونیں چونیں چیز۔ بلوچ بدیں روچ، بد روچ ہمائی کہ آئی سرزمین ہچی نیست۔ ایشی سک دورش داتہ، ای سلیں ہبر میں۔ بلے مادن پادن ہنی درد ور آ زمانگ ءَ چہ درد وارتا؟ نہ، بلے گوشاں لہتی گوشی کہ اللہ سے ہن ہو ہن درد ورن زاناں کہ بلوچان چی ملکی نصیب کتہ، بچار شمال سرسبز، کشمیر سرسبز، کئے گوشی ہم دا آثار جنگل ءَ وشان جان، یا لحظه، یا لحظه، بلوچستان کئے گوشی خشک و ویرانه بوته؟ نبوته۔ آ 400 سال پیش آثار جنگل، بارندگی، شون درو اصلاً طبیعت بوتگ ءَ۔ ہمے جازمونے نہ، ہمے دشت کویر لوت کہ ہنو دشت شی دریائے بوتہ، مزنیں، مزنیں تمدنے اد زندگی کتہ۔ یواش یواش چہ بین شتہ، آت خشک بوتہ، شی آثار جنگل و ہست، اد 400 سال اصلاً بلوچستان سرسبز بوتہ۔ ایشی من انکار نہ کناں، ایشی من انکار نہ کناں۔ گوشاں ای گپ اش ہندی کہ مئے توکا دور داتہ، نہ؟ گوشاں چوشیں واہند ما شما، بل پدا ہمے گپ وت کنیں کہ بلوچ ہشکیں ملکے نیستہ، بلوچ ہچی نیستہ، بلوچ بدیں روچیں، بلوچ شومیں روچیں۔ او کئے گوشی دنیا شرتریں سرزمین تئی؟ ہمشان کہ قوم لوٹا ناامید بکنن، چہ کما مرد یہ عاشق دقیانوسی ہبر انی کئے نہ کن، کرنوس زمانہ یہ ہبر انی کئے کن؟ انگت کننت، الم انگت کننت، باز مردم کن۔ دگہ قوم پیرو کی ہبراں کن نہ کن، کئے کن یہ ہبراں؟ کہ شمی بلوچستان چی ہست انت، بانداتیں روچے کہ اگر لوٹے شما وت واجہ ببیت، گڑا شمی ملکا چی ہا؟ شان ہمے دیگہ غیر قوم کارن کہ اے ملک آپ ہم دیما مثلاً ڈیولپ نہ بیتا، دیگہ ریسورسز می ملک مچ انت، معدن مچ انت، کوہان ہمے کوہ تلاران کہ ہر یک لمبے دور دے، ایشان ہمے ڈوکان اصل ریسورس ہیں، اصل ریسورس ہیں۔ ترا کہ وقتی کہ ریسورس ٹیکنالوجی و کارخانہ جنگ و گپی و مزنیں ریسورس معدنیات بھی نیروکار بھی دوئیں چیز با ہر کیفیت دمان رشد کن۔ یہ دوئیں چیز فاکتور بلوچستان ہست، آ نیروکار یا آ معدنیات یا و ٹیکنالوجی و پیسہ و آو دمان و ہر کہ کوپ کار دائیں مردم۔ اور یہ چیز پچ گرگ بھی نا، بس نیروکار پچ گرگ نبی تو معدنیات پچ گرگ نبی۔ پچ گرگ بی بلے ان گران تمام بان۔ یہ دوئیں چیز کہ ببان، توسعہ وانچ دست دپا یہ رہے خلاص۔ آگل ببی ایک کے بعد۔ ہمیں بلوچستان، ہمیں بلوچستان، ما شمار قول داں، ہمیں اعراب کہ امارات، قطر، ہنو چو ثروتمندہ، یا روچی ہمشان حاضر بن کہ بیایم ہمیں شمی کر کارگری بکن۔ آن نفت کٹی، آن نفت شتہ، بلوچستان نفت، معدنیات، عینی ہاوس چہ ہن ہمیں ایران وتی گوشی، می نفت ہن ما مشکل در کنیں، پچے گاز کمبود بوتا، سمت مسجد سلیمان یا اهواز نیمگ، یعنی گاز نفت نہ تو استخراج بکن چو عمق۔ ولی بلوچستان اگہ نہ، بلوچستان اگہ حوضچہ ای، تمام سطح آ بالای کوٹی تی حوضچہ منتہ۔ شی یاد بکنی سنگتاں، براتاں، یا روچی رسی کہ ہمیں بلوچستان درو ہمیں کشورا ہمجوار چمداری بن۔ جان، آ، پتانسیل زندگی پیسرا چہ ایدگہ جاہاں، یہ نزدیکی خط استوا یا گیشتر بیتہ، پچے کہ سارتیں ملک سخت بیتہ زندگی۔ ادا معتدلیں جاگہ نزدیک خط استوا یا گیشتر جمعیت ما واسہ چمداری در بیام، نلوٹن دگہ کس من چمدار ببی۔ گندے؟ او، اصل ہمشی ہے نا۔ یک چیزی کہ مردم باز ذہن توکا کئیت کہ بلوچستان، بلوچ قوم کہ ہستن گونی مزنی یا گونی مزنی جغرافیایی کہ آئی دست انت، شر چہ پیم وتی زبان سرا شان ہچ پیمیں کتیب نیست انت چہ وتی جندا۔ اشی کمکیں مردم، کمیں نہ بلکہ باز ذہن مردم کئیت کہ شر پچے وتش چوش داشتہ چہ در کنیں۔ ہمے تسمال آتکگ کہ زبان مروچی چہ پیم دارگ بیتگ پہ اے حساب کانی کہ ما شما ہبر کنیں۔ اور پدا ہم چشیں کسے نہ ہم قدیمی نیست انت بلوچستان۔ بلے، من ترا جواب اشی اگر دیاں۔ ہاں۔ کلات تو گوشے، کلات چے نیست، ہاں؟ کلاتاں دے کرنا ہمیں تو باز چی گوشے؟ تو کلات، کاسٹل تو کلات گوشے نا؟ مثل، ہاں، کلات من گوشگاں، کلاتاں کہ ہنی و گلی انت۔ بلوچستان چے کلات نیست نا؟ بلوچستان چی، دگہ چی تو گنی؟ یکی زبانی چہ وتی زبان پش کپتگن، لکھائی کتابی نیستن۔ اولا بلوچ چشیں یہ دعوے پبلک نمیتگ، تو تئی ذہن توکا نا۔ بلوچ ہمیشہ سارگرد و نزانو شوانگ و ہمے نمونہ پبلک بیتا۔ آ کہ مثلا بنندیت کتابت بکن تو چشیں بکن، یہ نمونہ سٹائل آئی زندگی نبیتا۔ کلات ضرورت یا نبیتگ، ہمیشہ اپسان سر سوار بیتگ، تچ من تچوں، تچ من تچ، چشکا یہ کلات تمام مردم بندی کہ اجے بنندی نا۔ ہما جاہ کلا نشتگن، تشکے آثار کلاتی، ہاں، مثلا بومپور، نزانو، کسرکند، نزانو، یا گے، گوشوں گے تریں یا کیچ، یا نزانو۔ دگہ جاہ کلا کیں آثار کہ ہے نا، بلوچ گیشتر ہمے چادرنشین و قبیلہ ای زندگی بلوچ گوازینتا۔ آدابیں تو آدگہ ملکاں گندے، مثلا بین النہرین یا مثلا مصر و بلوچ میں عرب ٹائپ مردمی بیتا، عرب تو رانچیں قسم مردمی بیتا، قبیلہ ای مردمی بیتا۔ جنگ و جیڑہ کنان، جنان، پروشان، وران، دران، دوچان، یہ نو یا جن ننشت اصلا کہ انچو کلاتو ببندی تو وتی دفاعیات محکم بکن۔ پٹ بیتا ملکی۔ کلات کجا بندی؟ کلات گوں مقاومت نبی نا۔ پٹ تو چی کلات بندے نندے؟ باتر طبیعتی ببی، طبیعی جائے ببی۔ اگر ہچ طبیعی جائے مثلا بیتا جائے کہ یک دو دیم کوہ داشتہ، ودا کلات بندگ امکان ہے، پدا ودا اینچو معدن، اینچو ریسورس نبیتا کہ اینچو مردم لاپ بو۔ بخاطر ہمیشہ نی مجبور بوتن گیشتر زندگی دامداری و چوشیں کتگ کہ یہ تچگ لوٹی نا، بارگاہی پدا اور در نبی آدم با چی پورن کور مارا نی و دشمن ہر طرف گجر گوار کو کہ ہندوستان گجر پٹھان شان بار بار حملہ کتا، تر بار انچے طاقتے ببی، مثلا دوزاپا تو چی کلات باندے؟ یہ پٹ گیابان انچے موریں کلات تر باندگ لوٹی، اوپر چی ہزاران تعداد، لکھان تعداد مردم کجا لاپ دے؟ کشار کنی سیستانی باندے، پٹ تو کہ سخت تر مور باندگ لوٹی، جمعیتی مزنیں لوٹی، لشکری بازیں لوٹی، یہ بازیں لاپی لوٹی۔ بلوچاں یہ انچو توان نبیتا، آن ہمیں تچک تچک توکا بیتگ ہمیشہ۔ گیش بیتگ بلوچ تاتگاں، نزور بیتگ بلوچ حملہ کتا۔ گپتگ، پلتگ، وارتگ، اپشتگاں، نشتگاں دیر و گستا۔ منی حال ہمیش ہیں وجہ دگہ منی ایل نشین بوتگ، آرام جان، ایل نشین بوتگ، ہاں؟ ایل، اے ہاں، ایل نا، نشین ایل بوتگ، طائفہ و شریکی زندگ گوازینتگ۔ ترکانی کہ ہنچ بوتگ، ترکاں ایل نشین بوتگ، ہچ کار آثار باز برو اے سر دنیا، برو آ سر۔ مثل مغول، مغول کہ آتا ہنچ ایل بوتگ، چلو آ سر۔ حملہ کنان، روچ شپ حملہ کنان، یا تک ایرانش گپتگ۔ بلوچاں ایل نشین بوتگ۔ آ ملکاں تمدن تو آثار گئے، مزنیں کور پر آپی ہیں، مثلا عراق، دجلہ، فرات مدام پر آپا، کشار بی، ہزاران ہکتار زمین آباد بی، مردم باز نشت کن۔ بلوچستان آ ظرفیت نبیتگ، مثلا صدان ہزار مردم یک جا بنندینا۔ لاپ مجبور گوانڈے ما گوانڈے تعداد و لشکر دشمن دمان جن۔ موریں کلات ہڈ کنگ نبی، انچو لشکر دارگ نبی، لاپ لوٹن۔ میں مستریں بادشاہ ڈرتے ہندو خان تا 4000 نفر داشت کو نکتا۔ لاپ داشت نکتا، انی مدرن کار ناتا۔ الا ما فقط چاکر مثلاً گوارام ای ڈاڑی تے چی انچو کوہی تاتکگ، انچو چراگی، چراگ جاگی کہچرانی نشتگ، کہچرانی تاتکگ۔ ہر کس اس پشت سوار بیتگ و بتچ بچا۔ چوشا ڈاڑ بیتگ بلوچ نا۔ جنگی قوم بیتگ، تچگ توکا۔ چوشیں بازار اڑ بکن، پکائیں جاگہ و لوگ دوتا بکن، سیتا بکن۔ جان بالکل واجہ زنا کوچیں کہ سکی شریں جوئیں پہ مچیا باستانی شوہازا۔ پچی یک چار کہنی ہست کہ ہچ کس نزان یک کہن کیا کار کتگاں۔ قبرستانی ہست کہ قبل از اسلام ایگن جاہ کہ یک مردم چو مسلمانان دوا کنگ نبیتگاں۔ پدا پہ لوگ بندگا چالہ اش کوتکگ، جاہے کوتکگ اش چہ زمین چیرا سفال مفال در کپیت۔ و پدا یک مہمترین چیزے، مثلاً جلال کشاری میں 50، 60 سال آباد بیتنہ۔ جلال کشاری مزنیں شہریں، آبادی ہیں، نخلستان ہیں۔ اشیا آ ٹیم با گوشی کہ لوٹتا کہنا کار بکنہ، اصلاً نشانی نبیتا، کشاورزش نشانی نبیتا، یہ ڈن توکانا، یعنی ڈگار یک مچک نشانی ہچ نبیتا، لوٹتے کہن کار کنہ، چرت اے پیسرا کہنی ہست زمین چیرا داں وا۔ یعنی دوچارش وارتا گو کہنی، یعنی سکیں دیرگیں ملکیں کوچیں۔ پچے زنہ ادا کوہی یک ما رشتہ کوہ توکائیں، مئے چیر نیمگا دگہ رشتہ کوہی ہستیں، سد دی کتا، یک کامل یک آپ یک چہ بردا کیت، ادن تان و سد زیر زمینی ہستیں، نہ سکیں آپی جاہیں کوچیں۔ تو اطلاعات انت کہ راندا کم بدے، میں ابرا سمجھ، ما زن چی ابدا ابرا، تے علم ابرا کہ ہچ جگہ بلوچ کان نہ بیتا، ہچ جگہ اثرات نہیں، یہ کلاتکے یا بانکے، ما تمدن گپائیں، مزنیں انچیں آثار کہ تمدنی لوٹیں، صدان ہزار نفر کوچیں کہ نہ ہچ کجا ما آ گپائیں، چو ہر جگہ بلوچستان کانی آ، یک الوکی آ، دو کلاتو، اشیا ما ابرا نہیں نا۔ ما تعداد مثلاً انچیں کلات ببندے کہ مثلاً لوٹیں کہ صدان ہزار نفر ودا ایشی دفاع بکن و مزنیں مردمے ببی شہر، لوٹیں شہر ہم گوشیں ما۔ جان، آئی جان، گوشیں۔ بالکل۔ چوشیں نہ کجا کوچیں کا لاپ ورن، کوچیں کا انچو ڈگار، انچو زمین کہ انچو ما لکن لک لاپ بدن مردم۔ جان، بالکل، من شمئے ہبر تائید کو میرا نا، من شمئے ہبر خلاص تائید گڑا کو۔ نا۔ من تائید کو، یعنی یک جا نشینی نبیتا، شہر نشینی نبیتا۔ بس کوچیں کمی 50، 60 سال توکن کہ ہمے گلی سرادش بستگاں۔ یعنی انچو قبرستان ہستیں، انچو ملک و ڈگار ہستیں، بلے یک جاہ نہ نشتگاں۔ شتگاں کوہا نشتگاں، بزچاری نشتہ، خامیانا آتکگاں، زمین رونا آتکگاں گوشی نا۔ یعنی من ہمے تی گپ اتم، من چہ تائید کت کہ یک جا نشینی نبیتا، شہر نشینی نبیتا، یعنی کوڈلا بیتگاں۔ یعنی بہارگاہ دگہ جاہے شتگاں، خامیانا دگہ جاہے شتگاں، انچو دور اطراف کلگان مچیان بیتگاں، کہنان بیتگاں، نا؟ بلوچستان ء کسگے کہ مثلاً ہست، کلاتے کہ ہست انت، نا؟ یکے کلہ سیف اللہ انت، پورٹ ارزاق انت، کوئٹہ۔ دگہ بمپور ئیگ انت، ایرانشہر ئیگ انت کہ پدا دگہ چشیں نیم یکے کہ ہمشی کہ تاریخی شاید درستاں 300 و 400 و 200 سال، ما 1000 سال گپاں، ما قدیمی بران۔ ما ہمشی گوشم، مثلاً شان درو ہر درو چی ٹیم فقط فلات بوتا، یعنی چه، فرات و ہمشی عراق دور بر بوتا، ہمی ہند، پنجاب، سندھی آثارانش ہستن قدیمی کہ ہمے آپان کش بوتگن، مزنیں و دلیل ہم مشخصاً ہمیشہ نا، ہر تمدن ہم اور اٹ بی کہ تا آپ ببی، آپ، باز ہم آپ ببی، آپ چی کن؟ آپ لوٹی کشار، کشار لوٹی زمین، یہ دوئیں کہ ببان زمین آپ ببی، نی لوٹی مردم، نی مردم رچن کشار کنن، نندن، نی کہ نیشتن حاکم لوٹن، حاکم سیر بی، سیر بی بندی مزنیں کلات، مزنیں کلات کہ بندی آدگہ دشمن کشی کری، نی لوٹن حملہ بکنن، کش مالا برن، اش زمینان بپلن، اش زران بپلن، نی لوٹی لشکر، نی لشکر صدان لکان لشکر، 50,000، 100,000 لشکر مداوم شے مستمر لوٹی، لشکر لوٹی پوچ، لاپ، زر، یہ چہ کجا بیا؟ یہ بیا چہ می کشاورزان، می چہ زران، شان مالیات بگری۔ انچین مزنیں، مزنیں شہرنشینی قابلیت لوٹی تا یک مزنیں شہرے و تمدن آباد بنی۔ یہ ظرفیت بلوچستان نبیتا منی تاریخانا کہ انچکیں ظرفیت ببی، انچو مردم لاپ بنا۔ سندا بلے نا، سندا کور بیتا، مدام ژپ ژپی آپا چیر بیتا نا۔ یا پنجاب، یا ہندوستان، یا گجرستان لاتی جاگا۔ یا عراق، مصر۔ مئے حالت عربستان صحرائی حالت بیتا تقریباً کم و بہتر۔ دگہ آدم خاص نبیتیں ما، آپ مر نبیتیں چون نا۔ جب تک دائمی آپ مبیت تو کشار کت نکنے نا۔ فصلی آپ سرا تمدن اڈ نہ بنا۔ 7 سال اور مگواری دشتیاری کجا تمدن خاک اڈ، مردم رو لڈ تشتن سند مثلاً۔ ہما وھدی کہ دائمی کار بی پراپیں، ودا نی تو کشار کنے، ودا برنامہ ریزی کنے، ودا تان لوگ شریں ببندے، کلات شریں۔ یک سال اور گواری، 10 سال نگواری، مردم نو کوش کن، آ ودا کجا اڈ بی مزنی بچی شہر و زندگی۔ یہ ہمشہ مردم لڈتگاں، چو رواں کایاں، شتگاں آتگاں۔ ہمیں سیستان بلوچ تو برے دشتگ گورگان ترکمنستان، برے داں آتگاں کجا کوئٹہ۔ یا پہ شتگ آتگاں۔ ہمیں قصہ بیتا نا۔ مالچاری شہر بیتا۔ سوختہ کہ نام گرن، اشی پہ بلوچیاں نام یا نہ؟ ہاں، ہست۔ سوتکگیں شہر ہیں، چی نام؟ زیانڈن ہے۔ گارڈن زیانڈن نام ہے۔ مصر 7 سال اور نگوار، فرعون گگڑگا لگے، حضرت یوسف فریاد کو کہ مارا بچہ ہیں، گرانی تمدن بے آپی کشی نہ گرک کنہ۔ آپ فقط زندمان داری نہ، آپ کہ مبی مردم مرن۔ شدے کشی، بازیں مردم نشت نکن یک جای بے آپیا۔ یان بالکل، ہمے ہمشی کہ مشکل ہمشی بیتا، کلات نیستیں کہ بازیں جمعیت نبیتا کہ شہر نشینی، یک جا نشینی بی بی۔ پچے ہمے عکساں، ہمے سنگ نگاریاں ندئے کہ من پہ دکتر عظیم پیش داشتن، دکتر عظیم توضیح دا، گوشی اکثر جا چون سنگ نگارہ قبل از تاریخ ہے گوشی، قبل از تاریخ مکتوب ہے گوشی شان۔ یعنی انچو گوتی میچش، داستانش، وتی خاطرش، اون ڈوکاں کٹتگ انت، شرش کتگ انت، یعنی قبل از کسی شی کہ چیزی نویسگ بیت۔ دیر فقط جمعیت باز نبیتگ، شہر نشینی بی، کلات ببندن، یک جان تمدن شر ببی، ما یا جاہی۔ پدا زمانگ ہر کسا کلای نفسے مان بیتا، پہ آدگہ دشمن زمانہ 24 رومبینتے کہ من روش مالا پچ گروں۔ چہ یونان بگر داں ہندوستان داں چین داں۔ ہر کسا چار کران زر بیتا، لاپ سیر بیتا، آدگہ دشمن اڑتگ من روش ملکا بروں۔ یہ باید اگاں یا جای نندی ڈاڈ ببینا، ڈاڈی او دما پلان تو ورانتے نا۔ چو نبی کہ مثلاً 5000 نفر، 10000 نفر، شما نندو دمان کہلان، چو دمان جنان تی گار کنن۔ نی بہترین حالت ہمشی تو بتاچ۔ بڈے کن و چاریں داراں و تمبو و وتی و وت پسان و برو بتاچ، تچ من تچ پس، چش کائیں۔ ہوشام، نسکنت کلہ ہست انت؟ من خیال من ندیتہ۔ کلات؟ نہ، نسکنت کلات نبتہ۔ نہ، ہاں، کلات گوشاں۔ کلات نبت، تانا ملک کلات نبت، نسکنت حاکمان آشار بتگاں، یہ روکشان نسکنت نبتگاں۔ نسکنت میں وتی پیرک گوم تنا، مزنیں واجہ مرمیدی۔ بلے، ما ہمے گوشاں نبیتن۔ آشار ہست انت، کلات، سرباز کلات ہست انت، ہاں، آسکن ہست انت۔ بلے نسکنت کہ من خیال نی یا نبیتہ ہچ۔ اسکندر آتکہ لوٹی برو ہند، ہمیں سندھ کور کہ نشت آتکک، انچو ایشی پر بیتا آپا، شی آپ اصلاً ہوشک نیست۔ چینچو وعدہ دا اسکندر نشتک میں کورا بگوزوں۔ اصلاً گوست نکتا دیما۔ ہمینچو آپ شی باز، تا آخرا بیچارہ بدبخت بیتا۔ بعض پدا ہندی بھگوان مگوانا یہ ملا کتاں ہزار پینٹرا سازتا، ادا ودا یقین مکتا، تا چنتک راہ داتا۔ آخر ہمشن تی ساحلی علاقہ ہیں کہ من چہ بلوچستان گوزن روں۔ بلوچاں بدبخت کناں، آنچی جناں پدر بند بی۔ رو بمپور رسی، لہتی گوشی 5000 نفر، لہتی گوشی 500 نفر رستہ بمپور۔ اینا لشکر جرار اسکندر گوست نکن، شت نکن ہندوستان۔ اگاں بشتے ہندوستان بلکہ تاریخ دگہ ڈول بتارتیں، بلکہ اسکندر ہچ پچ متارتیں پدا مشتیں۔ اصلا ہندوستان دگہ شکل تارتگ، مردم دگہ داب، اصلا دگہ داب بلکہ تارتگ تاریخ ہندے۔ بلے شت نکو ہندوستان۔ واپس تارے پدا۔ پنجاب پترت نکو اسکندر، سندھ کس شت نکو۔ شما مارکو پولو رند اسکندر آتکا یا نہ اسکندر پیش آتکا مارکو پولو شرق شتا چین اسکندر شتا؟ رندی گڑے، مارکو پولو سکیں دیر گین، اسکندر رندی، اسکندر چوکل کے انی۔ جان، او مارکو پولو تا تو حدودی من وانتگاں، خاطرات وانتگاں، من ہمے سفرنامہ مارکو پولو ءِ سک وش مردم بوانی۔ واقعاً اگہ آ ٹیم اشتگ پچہ سکیں آبادیں ملک چین نانگ انت، سکیں آبادیں ملک شاید پچ نہ ترتگ۔ یعنی نسبت بہ اروپا یا باز بلے اسکندر قدیمی تاریخی سکیں ابراہیم۔ مارکو پولو انگین، اسکندر سکی دیرگین، سکی سکی دیرگین۔ اسکندر حضرت مسیح ءَ چہ پیسرگین۔ تا گوشے رند گے، تو مارکو پولو رند۔ من شوخی کو، مذاق کو۔ مارکو پولو ہنی قرون وسطی زمانہ گے، اسکندر مسیحیت ءَ چہ چون صد سال پیسر۔ سک دیرگینی نہ اسکندر، پہ چشمہ اینچو بکندنگ بسراں۔ شما تاریخ شر باز پیسرا نہ اسکندر، اسکندر دیمتر ہیں، ہما گشتر ہیں، بل سک باز نہ۔ مارکو پولو، اسکندر۔ اسکندر سکیں تاریخ، سک انت، اے مارکو پولو باز فاصلہ باز نیست، یعنی اسکندر ہم قبل اسلام آتکنا، مارکو پولو اسلام ٹیم با آتکا، اول اسلام آ۔ مارکو پولو کم از کم 600 سال رند چہ اسلام آتکا، اسکندر کم از کم 500، 500 نہ، نزدیک 700 سال پیش اسلام آتکا، کم فرق ہیں، 1500، 600 سال فرق ہیں شمی۔ تاریخ توکا شم باز نہ، مزن چون فاصلہ است، بلے تاریخ توکا سک باز نہ۔ اسکندر قصہ سک جالب ہیں۔ اسکندر مات، اسکندر پتو، بلے واقعی پت نمیده، پتو۔ بخیر من ٹیم بدے کم رو رندا۔ یکی دیوان بر۔ جان دیوان بر دیماش پہ کندوکاں کندے تو دربارے مارکو پولو اسکندر داستان کہانیاں چیزے خاطرات بیارے نا۔ تانا کندگ زانے۔ راست گوشی میر ابراہیم، ہر کسا کاندتا، جریمہ ہمشی دیوان بو دیما۔ تعجب پہ نزانتی لاگے دست، تعجب من لوٹے ہمشی بجناں۔ کاجہ کوہ یک تمیزین کسلی است، سک تمیز بیتہ۔ عکسان کہ من چاران تقریباً گوں یک وشیں معماری بندگ بیتہ۔ انی لمبتہ بلے۔